الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده۔ صلوات بابا۔ تمام حاضرین، سادات اور مومنین، پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، ابتدا دعا توں ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجالس عشرہ شہدائے کربلا، انہاں دے معاونین اور منتظمین دی سال دی محنت، کریم رب اپݨی بارگاہ اقدس اچ شرف قبولیت کوں پہنچائے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تاݙے اور اے تمام دے تمام چہرے تا قیامت آباد اور روشن رہون۔ دعا دی قبولیت دا ذریعہ سمجھ کے صلوات با آواز بلند۔ انشاءاللہ میں او بھائیاں دا حکم ہے مسلسل، جنگ بئر علم یا خندق پرسوں، چونکہ کل داخلہ کربلا پڑھسوں، او مصائب لمبا ہے، تے پرسوں انشاءاللہ بئر علم دا حکم تھیسی یا جیڑھی مضمون حکم ہوسے او پڑھسوں۔ اڄ میݙا دل ہے کہ میں اڄ ہک نبی دی دعا سݨاواں۔ اڄ ہک نبی دی دعا سݨاوݨ چاہنداں۔ اڄ دی مجلس ذکر پاک دے اندر دعا، کوئی ایہو جہا نبی کینی جئیں اپݨے رب توں کجھ نہ کجھ نہ منگیا ہووے۔ کوئی ایہو جہا نبی کینی جئیں اپݨے رب کنوں کجھ نہ کجھ نہ منگیا ہووے۔ ہک نبی ہے جیندا پیو ہی نبی ہے۔ اوں نے اپݨے رب توں دعا منگی ہے، اوندی دعا میکوں وکھری لڳی ہے۔ میں انبیاء دا دعاواں جو میں پڑھین، اوندی دعا ہے جیڑھی مختلف ہے۔ اڄ میݙا دل کر ڳئے کہ اوندی میں تہاکوں دعا سݨاواں۔ اوندا نام ہے حضرت سلیمان۔ حضرت سلیمان۔ اے آپ ہی نبی ہے، ایندا پیو ہی نبی ہے۔ ایندی او مختلف دعا ہے جیڑھی انبیاء توں ہٹ کے، او ݙساں چا۔ اے ایویں دعا دے ہتھ بلند کر تے آہدے، رب اغفر لی وہب لی ملکا۔ کریم ربا، تیں کنوں جیڑھا جو منگے پیا منگے، ڳالھ سدھی ای، میں حکومت منگداں۔ رب اغفر لی وہب لی ملکا۔ میکوں بادشاہ بݨا، میکوں پروٹوکول چاہیدے۔ میں گھوڑا جو ایویں گھن ونڄاں، اڳوں مخلوق آکھے پریں تھیوو، ایݙے ہن تے ہن تے بادشاہ آ ڳئے، بادشاہ آ ڳئے، میݙے وزیر ہوون، میݙا لشکر ہووے، میݙے خزانے ہوون، میں بادشاہ بݨݨ چاہنداں، میکوں حکومت ݙے۔ میں حکومت منگداں، میکوں بادشاہ بݨا۔ نبی پیا آہدے میکوں بادشاہ بݨا۔ کیہو جہا بادشاہ بݨاواں؟ آواز آندی ہے، لا ینبغی لأحد من بعدی۔ بادشاہ ایہو جہا بݨا ولا جیہو جہی حکومت کہیں کوں نصیب ہی نہ تھیوے۔ ڳالھ سمجھ اچ آ ڳئی ہے؟ ڳالھ سمجھ اچ آ ڳئی ہے؟ یعنی نبی نے دعا منگی حکومت دی، تے حکومت منگدا پئے وسیع۔ وسیع، وسیع دے وی اپݨے اپݨے ذہن مطابق، یعنی ہک او بندہ ہے جیڑھا بکھر اچ ڄائے تے اتھائیں ٻڈھڑا تھی ڳئے۔ ہک بندہ ٹرݨ پھرݨ لئے، جیڑھا اتھائیں ڄائے تے اتھائیں ٻڈھڑا تھی ڳئے، ہوں کوں آکھو ملتان۔ او ملتان، ٹرݨ پھرݨ لئے بندہ ملتان، اچھا اے ملتان۔ یعنی پیمانے مختلف ہن، پیمانے مختلف ہن۔ جیویں کوئی ٹرݨ پھرݨ آلا بندہ ہے، اوندے واسطے ملتان اے ہے، جیڑھا گھٹ ودھ سفر کریندے، اوندے واسطے او ہے۔ ہݨ نبی دا ذہن پیا آہدے، اتنی وݙی حکومت ݙے۔ نبی دے ذہن اچ کتنی وݙی سلطنت ہوسے جو نبی دا ذہن پیا آہدے، میکوں اتنی وݙی سلطنت ݙے۔ پہلے منٹ اچ پہلا نتیجہ ݙینداں، میکوں پاک ایوان دی چھت تلوں کھڑ تے پڑھݨ دا موقع ملدا پئے۔ ٻارہواں گواہ ہے، جا اتنی وݙی حکومت منگی ہے، کریم رب نکی مندری پوا چھوڑی ہے۔ ہائے ہائے۔ کریم رب نے، حیدری، جا اتنی وݙی حکومت، بسم اللہ۔ پورا پنڈال ٻولیسے بھائی جان۔ حیدری، جا اتنی وݙی حکومت، بسم اللہ۔ جا اتنی وݙی حکومت منگی ہے، جیڑھے ٻول پن تاں ٻول پن، جیڑھے چپ کر ڳئے، او آہدے پن، یار مندری نکی ہئی۔ اوئے نکی نہ ہئی تے 9 کلو دی ہئی۔ بھئی مندری تے تولے 2 تولے دی ہوندی ہے نا۔ مندری عطا تھئی ہے، مندری ݙٹھی ہے۔ سرخ رنگ دا یاقوت لڳا کھڑا ہا۔ مندری دے وچ سرخ رنگ دا یاقوت لڳا کھڑا ہا۔ ہتھ ٻدھ تے آہدے، کریم ربا، میں تاں منگی ہے حکومت، تے تئیں ݙتی ہے مندری۔ میں منگی ہے سلطنت، حکومت، بادشاہی، تے تساں عطا کر ݙتی ہے مندری۔ کریم رب نے کرسی الوہیت توں ٻہہ تے فرمائے، سلیمان، میں تیکوں تئیں کنوں زیادہ ڄاݨدا، میں تیکوں تئیں کنوں زیادہ ڄاݨدا۔ توں جیڑھی حکومت منگدا ہاویں، بندے جھکاوݨ چاہندا ہاویں، مندری تاں پا، جن نہ جھکا ݙیویں، علی دا رب ہی نہ آکھے۔ تھوڑا ساتھ ݙیسو بھائی جان، تھوڑا ساتھ ݙیسو۔ حیدری۔ سلام، تہاݙی کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ توں مندری پا تے سہی، توں مندری تے پا۔ تیکوں جن جھکا ݙیواں، پرندے جھکا ݙیواں۔ اوئے یارا، کیا یاد کریسیں، گھلدیاں ہویاں ہواواں تیں کنوں پچھ تے چلسن۔ توں مندری پا تے سہی، مندری پیندا ڳئے تے کائنات تابع۔ مندری پیندا ڳئے، کائنات تابع۔ اچھا، میں ہک ذاکری دنیا دی تہاکوں ڳالھ سݨاواں۔ ہر جاہ تے تاں ہر بندہ نال نہیں ہوندا۔ ایویں جیڑھے ویلے اساں اپر پنجاب کولوں، کراچی کولوں، ان تے ان تے مجلس پڑھ تے آؤں نا، بندے تاں ہݨ یو کے تے پڑھدن نا، او آہدن میں یو کے اے ڳالھ کیتی ہے تے رنگ ہی بدلیا ڳئے۔ میں ہک جاہ تے ڳالھ کیتی ہے، میݙا رنگ ہی اݙیا ڳئے۔ میں اڄ اپݨی کمی تہاکوں ݙسیندا پیاں، کیوں مجمع نہیں ٻولیا۔ ضلع قصور ہا، مجمع نہیں ٻولیا، ضلع قصور ہا۔ اپر پنجاب دا مجمع ہئی نا، انہاں میݙی سرائیکی نہیں سمجھی۔ رحیم یار تے ارمانی رہ ڳیاں یار، کہیں کنوں پچھ گھناں ہا یا اونویں پڑھاں ہا جیویں انہیں دی پنجابکی ٻولی ہے۔ ول میں آکھیا کیا کراں؟ چلو میں آکھیا میݙا مولا، کہیں ویلے زندگی دے موڑ تے کوئی بہاولپور دا مجمع، لیے دا مجمع، بکھر دا، راجن پور، ڈیرے دا، سرائیکی بیلٹ ہے جو سہی، مولا کہیں ویلے جوڑ جو جڑیسی، ایہا کسر انہائیں کنوں گھڑیساں تے آکھساں اوہا داد ای تساں ݙیو، جیڑھے قصور آلے نہ ݙیندے ہن۔ میں اتھے جملہ آکھے سلیمان پیغمبر دی مندری دا، نہ انہیں سمجھے نہ انہیں ٻولے، تیکوں سمجھ آوے تاں توں ٻولیں۔ میں آکھے اپر پنجاب دے عزادارو، اے او مندری ہئی جیندے زور تے سلیمان کائنات مندری رہ ڳئے۔ اے او مندری ہئی جیندے زور تے حضرت سلیمان علیہ السلام پوری کائنات کوں مندری رہ، مندری پیندا ڳئے دنیا تابع۔ ہݨ میں اڳلا جملہ آہداں نا، اڳلا جملہ آہداں تاں ول مندری دی طاقت ہے۔ میں سوچیندا اڳلا جملہ آکھاں، اللہ دے قرآن اچ عالم تصور توں ہک سوال ابھردے، اڳاں جو ویندا پئیں، سلیمان دی مندری پڑھ تے، اڳاں جو ویندا پئیں، میݙے وچ ٻئی مندری کائنی؟ قرآن آہدے میݙے وچ سلیمان دی مندری پڑھی ہئی تے ہک ٻئی مندری ودی ہے، ان تے تیݙی دید نہیں ڳئی۔ او مندری آہدی ہے میکوں ہی پڑھ۔ مندری پڑھیندی پئی ہے تاں میکوں ہی پڑھ۔ میں اوں مندری کوں آہداں، میں پڑھدا تے حضرت سلیمان کھڑاں۔ او آہدی ہے سلیمان گھنٹہ پڑھے ہک پاسے، توں صرف میݙا تعارف کرا چا۔ اڄ مندری تے اعتبار کر تے اوں مندری دا تعارف کروینداں۔ بڑی جلدی اچ گزرݨ چاہنداں، میں پیا آہداں ذہن 1400 سال پچھاں گھن ونڄ۔ جیڑھی ݙوجھی مندری ہے، ذہن 1400 سال پچھاں گھن ونڄ، ذہن 1400 سال پچھاں گھن ونڄ۔ مدینے دا شہر ہے، ہاشمیں دا محلہ ہے، عبد مناف دی ڳلی ہے، عبد مناف دی ڳلی اچ اسلام دی مرکزی مسیت ہے، مسیت اچ نمازی ہن، نمازی رکوع اچ ڳن تے فقیر آ ڳئے۔ ہݨ پتہ لڳدا پئے میں بکھر دی دھرتی تے کھڑا پڑھداں بھائی جان۔ تہاݙی داد کوں داد ݙیوݨ تے دل کریندا پئے۔ سلامت رہو۔ پورا پنڈال ٻولیسے بھائی جان، حیدری۔ سلامت رہو۔ بسم اللہ، بسم اللہ۔ تہاݙی کیا بات۔ سلامت رہو۔ میں کیا گزارش کیتی ہے، مدینے دے شہر نماز تھیندی پئی مرکزی مسیت اچ، نمازی رکوع اچ ہن، فقیر آ ڳئے۔ تے فقیر ماریے صدا۔ فقیر صدا مریندن۔ تساں وݙے سیاݨے جوان ہوسو، وݙے سیاݨے ہوسو۔ او اتنی سیاݨے ہن جو تئیں میں جیہے بندے کنوں ہی 50 آلا نوٹ گھن گھندن۔ جملے ایہو جیہے ٻولیندن۔ اتے جملے بڑے مختلف ہوندن، جملے بڑے مختلف ہوندن۔ کہیں دے گھر دے دروازے تے کھڑن تاں صدا ٻئی ہے۔ دکان دے دروازے تے کھڑن صدا ٻئی ہے۔ بھرا کٹھے ودن صدا، پتر نال کھڑے تاں، جو ہسپتال اچ ودن تاں صدا ٻئی ہے، ریل گاݙی اچ صدا ٻئی ہے۔ کہیں گھر دے دروازے تے کھڑن تاں ویڑھے وسن میݙے سرداریں دے۔ تے جے دکان تے کھڑے تاں اللہ ݙوڑی ݙیوی، مولا رزق اچ برکت پاوی۔ جے ہسپتال اچ ودے تاں مولا تیݙے مریض کوں خیر کرے۔ جے بھرا کھڑن تاں جڑے پئے وسو۔ تے جے پتر ودے تاں ٻالیں دے شہر تھی ویندے۔ تے ریل گاݙی اچ ودے تاں خیری آؤ تے خیری جاؤ۔ یعنی مختلف انداز دی صدا اے۔ غازی دے علمین نے، میں سامݨے کھڑ کے آہداں، دنیا دا واحد فقیر ہا جئیں ایہو جہی صدا ماری ہے نا کہ قیامت تے دنیا نی بھل سڳدی۔ نمازی نماز تے رکوع اچ ہن تے فقیر آ ڳئے۔ آہدے میں پریں کنوں آیاں، میں کنے ٹائم کائنی، کوئی ݙیندے تاں ݙیوے ہݨے ہݨے۔ میں پریں کنوں آیاں، میں حیدری، میں پریں کنوں، سلامت رہو بھائی جان، مولا تہاکوں سلامت رکھے۔ میں آیاں پریں کنوں، میں آیاں پریں کنوں، پندھ میݙا لمبا ہے، پندھ میݙا، پتہ ہے وے، ٻولی، ٻولی سمجھدو نا، ٻولی۔ سندھی ٻولی ہے، سرائیکی ٻولی ہے، پشتوئی ٻولی ہے۔ اچھا، پشاور دا پٹھان اگر سرائیکی الاوے اتھاں، پورے معنی الا گھندا ہووے، لہجہ ݙسیندے جو بھئی اتھوں دا جوان کائنی۔ ساݙا علاقہ سندھ دا علاقہ ہے نا، سندھ دے قریبی لوگ، او سندھی ساݙے نال سرائیکی الیندے ہن۔ پر اساکوں پتہ لڳ ویندے سرائیکی کائنی، بندہ سندھ دا ہے۔ لہجے کنوں پتہ لڳدے۔ جے تہاݙے ذہن اچ لہجہ آ ڳیا تاں جملہ اڳلا آکھݨ چاہنداں۔ ایں صدا ماری ہے تے نمازی ہی سچیندے کھڑے ہن، اساں اوندی پیشی اچ کھڑوں، اینکوں ڈڈھ دی لڳی پئی ہے۔ اساں پیشی اچ کھڑے ہیں، اینکوں اپݨی لڳی کھڑی ہے، ہݨے ہݨے ݙیو تے پریں کنوں آیاں۔ اے حیران ہن یا فقیر آلے پاسے ہتھ اوں ودھائے جیندے اصلی وطن اچوں فقیر آیا ہویا۔ جئیں لہجہ سنڄاتے، جئیں لہجہ سنڄاتے، بھائی جان سلامت رہو، سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ جیندے اصلی وطن اچوں فقیر آیا ہویا ہا، ایں ہتھ ودھائے، اوں مندری لہائی ہے، مندری لہا تے ٹر ڳئے۔ مندری لہا تے ٹر ڳئے۔ حضور دے نوکر آہدن، ایہو فقیر جیڑھا مدینے پنݨ آیا ہا، ہیں کنوں پہلے اینکوں پندا نہ ݙٹھا ہاسے۔ تے ولا جے تئیں جیندے رہ ڳیوں، ولا اوہو فقیر ولیا کائنی چکر تے۔ اوہا ہکا چکری لاتی ہس، مندری گھندا تے ویندا، مندری گھندا تے ویندا۔ اے مندری گھن تے ٹر ڳئے۔ نماز دے بعد کجھ سنگتی حضور دے کول، مسائل پیچیدگی ذہن اچ آوے نا، تے ول حضور اوندا فیصلہ کریندے ہن نا۔ حضور آلے پاسے ٹرین جو پچھوں، نماز اچ جو زکوٰۃ ݙتی ہس، اے نماز ہے یا زکوٰۃ ہے؟ اے کیڑھی شے مکمل ہے؟ اے اڄاں راہ اچ حضور دی سنگت ودی ہئی، فنزل جبریل۔ جبریل امین ہے، مسکرا تے آہدے، تیݙے سنگتی آندے پن تے تیݙے کول علی دے بارے سوال کریسن، توں نہ الا میں آپ الینداں، توں نہ الا میں آپ الینداں۔ ہائیں سئیں، تیݙا میݙا کوئی فرق ہے؟ میکوں الاوݨ ݙے۔ فرق کائنی، توں الیسیں حدیث بݨسے، میں الیساں قرآن بݨ ویسے۔ سلام ہے بھائی، سلام ہے بھائی جان، مولا تہاکوں سلامت رہے۔ بسم اللہ قبلہ، بسم اللہ، سلامت رہو۔ حیدری، مولا سایہ سلامت رکھے ساݙے۔ بسم اللہ۔ پورا پنڈال ٻولے، حیدری۔ سلامت رہو۔ بسم اللہ۔ کیا بات ہے؟ جو توں، تیݙا میݙا فرق کوئی کائنی، پر توں الیسیں حدیث بݨسے، میں الیساں قرآن بݨسے۔ ہاں سئیں، اے جو ولایت دا ذکر کریندا پئیں، قرآن بݨاوݨ چاہندیں، حدیث نہ ہووے۔ یار، اڄ میکوں قرآن بݨاوݨ ݙے، غدیر تے حدیث ہی بݨا چھوڑیں۔ غدیر تے حدیث ہی بݨا چھوڑیں۔ انہیں نماز دے بارے پچھے، حسنین دے نانے فرمائے، میں آپوں نہیں پیا آہدا، میکوں میݙے اللہ آکھے۔ سنگت کوں آکھ ݙے، ہک میں ولی ہاں، ٻیا میݙا رسول ولی ہے، تریجھا ایہو جوان ہی ولی ہے جیڑھا مندری ݙتی ویندے، نمازاں ہی پڑھی ویندے۔ جیڑھا مندری وی ݙیندا پئے، نماز ہی پڑھی۔ اینکوں آہدن شان نزول۔ جیڑھا کجھ میں بیان کیتی کھڑاں، اینکوں آہدن شان نزول۔ جیڑھا میں گزارش کر ݙتی ہے۔ ہک مندری حضرت سلیمان دی، ہک مندری امیر کائنات دی۔ ہک مندری حضرت سلیمان دی، ہک امیر کائنات دی۔ اے ݙو او مندریاں ہن۔ یقین کرو، ایں علاقے دے عزادارو، اساں نہ ہاسے تے انہاں دا ذکر ہئی، اساں نہ ہوسوں تے ذکر ہوسے، قیامت آلے ݙینہہ وی ہوسے، قیامت دے بعد جنت اچ ذکر ہوسے۔ جنت اچ ہر شے کائنا ہوسے، جنت اچ نماز ہی کائنی، جنت اچ روزہ ہی کائنی، حج ہی کائنی، زکوٰۃ ہی کائنی، جنت اچ۔ ہیں دنیا کوں جنت نہ بݨائے۔ اتھ کائنی، اتھ ہے۔ اتھوں آلیاں ڳالھیں اتھاں ہی یاد چل پوسن، اتھوں آلیاں ڳالھیں اتھاں۔ ایویں ایویں ہݨ نسے ٻیٹھے، یار او مجلس ہوندی ہئی قدیمی آستانے، ایہے ڳالھیں اتھاں ہی چلسن۔ تساں چپ کر ڳیو، میکوں میݙے بابے دا جملہ یاد آندا پئے۔ او فرمیندے ہن، قیامت آلے ݙینہہ اتھاؤں والیاں ڳالھیں اوں ویلے یاد آسن، جݙاں محمد و آل محمد دا دشمن کٹیندا پیا ہوسے، مومن ہک ٻئے کوں آکھسن، چنڳے رہ ڳئے ہاسے، علی علی کریندے ہاسے۔ مل کے حیدری، اوئے چنڳے رہ ڳئے، اوئے تساں چنڳے رہ ویسو، جیڑھے علی علی ٻیٹھے کریندے وے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اتھاؤں والیاں ڳالھیں اتھائیں چل پوسن، اتھاؤں والیاں ڳالھیں اتھائیں چل پوسن۔ اچھا، میں آکھیا نماز، روزہ، حج، زکوٰۃ تاں کائنا ہوسے، لیکن اتھوں والے عبادتاں وچوں ہک عبادت ہوسے۔ کیڑھی؟ سلام۔ سلام۔ کہیں ویلے اے عزادار انہاں کوں سلام کریسن، کہیں ویلے اے عزادار انہاں کوں سلام کریسن۔ ہک سلام، ہک ٻئی عبادت ہی ہوسے وے۔ ہک ٻئے کوں دعوتاں، ہک ٻئے کوں دعوتاں۔ ایویں 10، 20 جو مومن ویندے پئن، آ یار، اڄ ݙوپہرے آلی روٹی میں کنے۔ 10، 10، 20، 20 مہمان کیوں گھدی آندن؟ پکاوݨی جو کائنی۔ اڄ توں ݙو مہمان ونڄ تے ٻلھا، پر او ݙانگ پٹی آؤسن۔ جو اے تاں گھر اس تے کیݙے چائی آندی ہیں کو، اے تاں نال گھر اس تے توں کیݙے چائی آندا ہے؟ مہمان نوازی آل محمد دا شیوہ ہے۔ خاتون جنت نے اپݨے کنیزے واسطے ہک پیغام ݙتے، نوکر سائیں دا پیغام اپݨے بھیݨی تئیں پہنچاوے چا۔ مخدوم کونین فرمائے کہ اس موضوع تے جیں دے اتے میݙا نکتہ بیان آ ڳئے۔ میݙی مرشدزادی فرمیندی ہے، روٹی دے ٹائم، روٹی دے ٹائم اگر کہیں گھر توں مہمان بکھا ٹر ڳئے، اوں مستور کوں سیدزادی میݙی مستور نے فرمائے، نبی دی بیٹی نے فرمائے، جئیں گھر اچوں روٹی دے ٹائم مہمان بکھا ویندا پئے، توں گھر سݙ، زہرا اونکوں قبرستان سݙیسے۔ گھر او گھر ہے جتھ مہمان کوں روٹی ملے۔ چپ تاں ایویں کر ڳئے وے جیویں اݙدے کاں دے منہ وچوں نوالے کھسݨ دی خاطر جہاز کر ویندے ہووو۔ اوئے روٹی کھواوݨ، غازی گواہ وے، اے ٻہوں وݙا اعزاز ہے۔ ہک بندہ روٹی کھاندے، اوندے رڄ دا ثواب علیحدہ، ہک ہک نوالے دا ثواب علیحدہ۔ ہک ہک نوالے دا ثواب علیحدہ۔ توں اتھ ہک مومن دی ہک ضرورت پوری کر، قیامت والے ݙینہہ اللہ تیݙیاں کئی ضرورتاں پوریاں کر ݙیسے۔ قیامت والے ݙینہہ اللہ تیݙیاں کئی ضرورتاں پوریاں کر ݙیسے۔ اتھ ہوسن یا دعوتاں یا سلام۔ دعوتاں لکھاں، کروڑاں، ہزاراں۔ میں کہ کہیں ویلے اے عزادار انہاں کوں دعوت ݙیسن، کہیں ویلے اے عزادار انہاں کوں دعوت ݙیسن۔ ایں دعوت تے تہاݙی تک نہیں پوندی تاں ولا میں اتلی منزل دی دعوت ݙیساں۔ کہیں ویلے کوئی نبی کہیں نبی کوں دعوت ݙیسے، کہیں ویلے کوئی نبی کہیں امام کوں دعوت ݙیسے، کہیں ویلے کوئی امام کہیں امام کوں دعوت ݙیسے، کہیں ویلے کوئی امام کہیں نبی کوں دعوت ݙیسے۔ یعنی کہ وݙے وݙے سردار ہک ٻئے کوں دعوتاں ݙیسن، اساں ہک ٻئے کوں دعوتاں ݙیسوں۔ اڄ محرم دی کیا ڈیٹ ہے؟ 2۔ اڄ 2 محرم کوں حسین دے نوکر ہووݨ دی حیثیت اچ قدیمی آستانے دی چھت تلوں کھڑ کے میں حسین دے ذاکر ہووݨ دی حیثیت اچ ہک دعا منگداں، اپݨے واسطے، پورے پنڈال دی خاطر، بانیان واسطے، اراکین انجمن واسطے۔ میں آہداں میݙا کریم اللہ، جیڑھا میݙا موضوع ذہن اچ رکھی ٻیٹھے، میݙا کریم اللہ، قیامت دے بعد جنت اچ دعوتاں تاں لکھاں کروڑاں تے ہزاراں ہوسن۔ اڄ میں تیں توں پنداں، ایں پورے پنڈال کوں میں سمیت او دعوت ضرور کھواویں، جیندے وچ علی وی ٻیٹھا ہووے تے سلیمان وی ٻیٹھا ہووے۔ حیدری، جیندے وچ، مولا تہاکوں سلامت رہے، میں او دعوت کھڑا پنداں کہ ساکوں او دعوت ضرور کھواویں، جیندے وچ سلیمان پیغمبر وی ہووے، امیر کائنات وی، او وی بادشاہ، او وی بادشاہ۔ بادشاہ کلہے نہیں ٹردے، بادشاہ کلہے نہیں ٹردے۔ سلیمان نال حضرت سلیمان علیہ السلام دی رعایا، امیر کائنات نال امیر کائنات دی رعایا، سلیمان نال سلیمان آلے، علی لجپال نال موالی ودے ہوسن، یعنی آپاں ودے ہوسوں علی آلے پاسوں، حضرت سلیمان آلی رعیت ودی ہوسے حضرت سلیمان دے نال۔ ویندے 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 اساں اپݨی نشستیں تے ٻہہ ویسوں، او ساݙے نشستیں تے نہ ٻہسن۔ علی دا ہی اپݨا تخت ہوسے، حضرت سلیمان دا ہی اپݨا تخت ہوسے۔ علی لجپال حضرت سلیمان ݙے ݙیکھسن، سلیمان مولا علی ݙے ݙیکھسن۔ میں آکھیا ہا نا، اتھاؤں والیاں ڳالھیں چل پوسن، کہیں کہیں ویلے ایہے ڳالھیں یاد آسن۔ حضرت سلیمان کوں جو ایہے ڳالھیں یاد آسن، حضرت سلیمان علی لجپال دے وجہ اللہی چہرے ݙے ݙیکھ تے آکھسے، ہیں یا علی، تیݙی تے میݙی زندگی کیویں رلدی ملدی ہئی؟ تیݙی تے میݙی زندگی کیویں رلدی ملدی ہئی؟ مولا فرمیسے، کیویں رلدی ملدی ہئی؟ حضرت سلیمان آکھسے، تیݙی تے میݙی زندگی سائیں کیویں رلدی ملدی ہئی؟ مولا فرمیسے، کیویں رلدی ملدی ہئی؟ حضرت سلیمان وجہ اللہی چہرے ݙے ݙیکھ تے آکھسن، سائیں میݙا مطلب اے ہے، ہوں دنیا دے وچ تیݙی مندری مشہور ہئی، میݙی مندری مشہور ہئی، مندری آلی ڳالھ ہئی نا، تیݙی مندری مشہور ہئی تے میݙی وی۔ یا علی، ہیں سانگے تیکوں پیا آہداں، تیݙی تے میݙی زندگی ملدی جلدی ہے، رلدی ملدی ہے۔ توں ہیں مندری آلا تے میں ہیں مندری آلا، تیݙی مندری مشہور، میݙی مندری مشہور۔ امیر کائنات وجہ اللہی چہرہ چا عین اللہی اکھ ایندی اکھ اچ ملا تے میݙا مولا فرمیسے، سلیمان ٹھیک پیا آہدا ہے، تیݙی مندری مشہور ہے تے میݙی وی۔ اگر ناراض نہ تھیویں نا، مندری مندری دا فرق ہوندا ہی، مندری تے مندری دا فرق ہوندا ہی۔ او آکھے سئیں مندری ہوندی ہے، سڄے ہتھ اچ ہوندی ہے، انگلی اچ ہوندی ہے۔ تیݙی مندری ہئی، سڄے ہتھ اچ ہئی، انگلی اچ ہئی، میݙی مندری ہئی، سڄے ہتھ اچ ہئی، انگلی اچ ہئی۔ مندری تاں مندری ہے تے مندری دا فرق کیا ہے؟ تیکوں فرق سمجھ آ ڳیا؟ اے عشرے دا اہم جملہ گزارش پیا کرینداں۔ امیر کائنات فرمیسن، تیݙی مندری مشہور تے میݙی مندری مشہور، ناراض نہ تھیویں تاں ݙوہاں مندریاں وچ زمین و آسمان دا فرق ہے۔ سلیمان آکھسن، سئیں کیویں؟ میݙا مولا فرمیسے، نوٹ کر گھن، مندری گھن تے حکومت کرنا اور بات ہے، مندری ݙے تے ولایت گھنݨ اور بات ہے۔ سلامت رہو۔ سلامت رہو۔ مولا تہاکوں سلامت رکھے۔ مندری، حیدری، مندری، علی حق، علی حق، علی حق، علی حق۔ مولا سلامت رکھے۔ مل کے حیدری۔ سلامت رہو۔ مندری، بسم اللہ سئیں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ بھائی جان، میں عام پنڈال دے مخاطب نہیں۔ میں عام پنڈال دے مخاطب نہیں۔ پڑھے لکھے دوست تشریف فرما ہن، ذمہ وار شخصیتاں تشریف فرما ہن۔ اے تے امام سجاد دا ݙتا ہویا درس ہے کہ ایہو جیہاں شخصیتاں سݨدیاں پن، ایہو جیہا حقیر پڑھدا کھڑے۔ ہیں سئیں، یعنی کہ ایہو جیہاں شخصیتاں سݨدیاں پن، میں پڑھدا کھڑا۔ گریجویٹ بندے ٻیٹھے، سردار صاحب تشریف فرما ہن۔ اے امام سجاد دا ݙتا ہویا سبق ہے۔ تے امام سجاد ذاکر کوں منبر تے ٻلہا ݙتے تے آپ اڳوں ٻہہ تھئے۔ جو کہیں کوں اے اعتراض نہ رہے جو بھئی نکے بندے کوں وݙا کیوں ٻیٹھا سݨدے۔ ہاں، امام سجاد توں وݙا عالم کوئی کائنی، لیکن امام سجاد سݨدا رہ ڳئے۔ یعنی اے امام سجاد علیہ السلام دی تائید بمطابق اساں چھوٹے چھوٹے لوگ تساں وݙے وݙے لوگاں دے سامݨے ذکر کریندے ہیں، تساں سݨدے ہو۔ ورنہ ہر لحاظ نال عظمت تہاݙی اساں توں زیادہ ہے۔ بندے ٻول ہی پن، بندے چپ ہی کر ڳئے۔ جیڑھے چپ کر ڳئے وے، آخری جملے دا آخری حصہ میں بیان کراں چا۔ کوئی چاچے نال بھتریجا ٻیٹھے، کوئی مامے نال بھݨیجا ٻیٹھے، کوئی پیو نال پتر ٻیٹھے، پتر پیو ݙے ݙیہدے، بھݨیجا مامے ݙے ݙیہدے، مامے داد کیوں ݙتی ہے؟ او جیڑھے چپ کر ڳئے وے، انہاں ایویں داد نہیں ݙتی ہے۔ سرائیکی یونیورسٹی دے پروفیسر میݙے سامݨے ٻیٹھن۔ انہاں رعایتی داد نہیں ݙتی، انہاں دے ذہن اچ ہک جملہ ٻہہ ڳئے کہ جیڑھے خزانے وچوں سلیمان منگویندا ہا، علی اݙاہیں بھڄیندا ہا۔ حیدری، علی لجپال نے اوندے نام دے اتے آئے ہوئے فقیر کوں کائنات دی سب توں قیمتی مندری ݙتی ہے۔ اوندے ٻچڑے دے نام تے اگر میں نیاز منگاں، تساں کتنی ݙیندے وے اڄ؟ اراکین انجمن اٹھی کھڑو تے کل میکوں ݙسائے جو سخاوت سݨ تے بکھر دے عزاداریں نیاز ݙتی کتنا ہئی۔ اڳے پچھے ڳݨوں نہ ڳݨوں، اڄ آلی نیاز میں کل پچھساں جو بھئی اتنا جو جم غفیر ہے۔ امام حسین علیہ السلام دے عزادار تشریف فرما ہن۔ میں ہر مجلس اچ گزارش کریندا رہنداں کہ اڳلے جہان کہیں بینک دی وی شاخ کائنی، نہ حبیب بینک دی ہے، نہ یونائیٹڈ دی ہے، کہیں بینک دی، نہ ایم سی بی the ہے، اتھ حسین دی بینک دی شاخ ہے۔ توں اتھ جمع کر، کیش اتھائیں ونڄ کروا۔ امام حسین منگدیاں شرم آندی ہے جو بندہ اپݨی خاطر منگے تاں۔ جئیں نانے دا ادھار نہیں رکھیا۔ نعرہ قلندری۔ یا علی۔ نعرہ قلندری۔ یا علی، یا علی۔ شیوۂ پیغمبری۔ یا علی، یا علی۔ جذبۂ ابوذری۔ یا علی، یا علی۔ ولولۂ کمتری۔ نعرہ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی علیہ السلام مدد۔ گزارش ہے مومنو، کل 29,000 اتنے وݙے اعظم وچ نیاز ہوئی ہے۔ پورا سال جتنا وی میں کم کرینداں، مخیر حضرات کول گھنداں، کݙہیں میں کسے کوں نہیں آکھا میکوں سیمنٹ گھنا ݙیو، میکوں پکھا، اس ٹائم 146 پکھا چلدا پئے۔ تے مہربانی کیتی کرو، میں صرف اور صرف تساں مومناں کول میں محرم دی نیاز منگداں، اپݨیاں ماواں بھیݨاں کول۔ باقی اللہ زندگی کرے، مخیر حضرات دی جیرھا وی میں سوال کیتا، انہاں پورا کیتا۔ اے علم لڳا کھڑا ہے، اس ٹائم 13 لکھ روپیہ اس تے علم لڳ ڳئے۔ 3 لکھ روپیہ عابد خان بلوچ ہے، میرا بھتریجا ہے۔ کجھ گھلو صاحب 7-8 لکھ ݙتا ہے، ٻیا ملازم دکل مرحوم، اللہ انہاں دے درجات بلند کرے، مولا انہاں دے مرحومین دے درجات بلند کرے۔ میری ریکویسٹ ہے ایز اے سید ہو کہ مہربانی کرو، نیاز والے پاسوں تہاݙا ہتھ ٻہوں تنگ، جتنی پھر سڳدے ہو تے اے مہربانی کیتی کرو۔ باقی تہاکوں انشاءاللہ ہر سال اس توں اچھا اچھا ذاکر پڑھیسوں۔ امید طیبے بھائی دی منت کریساں، اڳلا محرم میرے کول پڑھے۔ مولا تہاݙی محنت منظور و مقبول فرماوے۔ لجپال امام حسین علیہ السلام دے پاک نام دی نیاز ݙیندے پئے وے۔ مولا جو تکلیف اچ ہن، مولا انہاں کوں صحت عطا فرماوے۔ جیڑھاں جھولیاں سکدن، مولا وݙی حیاتی آلے بیٹے عطا فرماوے۔ اور اراکین انجمن، معاونین مجالس عشرہ، شہدائے کربلا، انہاں دے جو بزرگ، صغیر، کبیر، مومنین، مومنات دار فانی توں دار بقا ݙے ٹر ڳن، مولا انہاں دیاں قبراں نور نبوت اور نور ولایت نال منور فرماوے۔ جیڑھے ٻچے امتحانی مراحل توں گزردے پن، باب علم علی ابن ابی طالب دی عظمت دا صدقہ، مولا کامیابی اور کامرانی عطا فرماوے۔ جو پڑھے لکھے نوجوان بے روزگار ہن، مولا برسر روزگار فرماوے۔ اور جیڑھے برسر روزگار ہن، مولا انہاں دے رزق مال وچ برکت عطا فرماوے۔ مختار فورس اور مخدوماں دے نام دے اتے بیٹیاں ہن، سیکورٹی دی ڈیوٹی سر انجام ݙیندیاں پئن۔ مولا انہاں جواناں کوں اور انہاں ساݙے ماواں بھیݨیں کوں، میݙا مولا انہاں دی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ نذر و نیاز دی قبولیت دی خاطر صلوات بآواز بلند پڑھساں۔ چند جملے میں مصائب تے گزارش کراں۔ جیویں کہ میں گزارش کیتی ہئی کہ میں جب تک شہادتاں نہ آسن، ہک مجلس ݙوجھی مجلس نال جوڑ کے پڑھسوں۔ کل میں جو گزارشات پیش کیتے مصائب دے حوالے نال، اوندا بالکل آخری لفظ اے ہئی کہ بھرا انتظار اچ کھڑے، سئیݨ منگی اجازت، سئیݨ منگی اجازت۔ آخری لفظ پڑھدا پیاں تے ویندی جھا تے آہدی ہے، ہر ماء دے نال پتر ہن۔ چاچے ڄایا، میکوں آوݨ تے محمد دے چولے ݙے چا۔ ہر ماء دے نال پتر ہن، میکوں آوݨ تے محمد دے ݙو چولے ݙے چا۔ جو ہر ماء جنگل اچ پتر دی ݙاڑھی چمسے، میں ڳنڈھڑی کھول تے پتریں دے چولے چا ڳنڈھیساں۔ ٹردے محمل اچوں منہ ٻاہر کڈھ مدینے ݙے ݙیکھ تے اے تاں سوچیساں کہیں جھا بݨا ݙتی ہوسے یا مٹیاں تے ودے سمدے ہوسن۔ میں کل والی مجلس نال اڄ والی مجلس کوں انہاں لفظاں نال پیا جوڑینداں۔ جناب عبداللہ ابن جعفر نے فرمائے، تساں میں توں چولے منگین، میں جوڑی ݙینداں۔ تساں چولے منگین، میں جوڑی ݙینداں۔ اور جتنی مرضی آوی نا، پتراں نال پیار کریں، لیکن کہیں منزل تے بتول دے باغ تے لٹ پوے۔ میں وارث ہو کے منت کرینداں، میݙے پتر خرچ کر چھوڑے۔ تے انہاں کوں سمجھاویں سہی، اے ذرا دور ونڈاویں جو حسین کوں پندھ نہ کرݨا پوے۔ اللہ، انہاں کوں آکھیں سہی، بسم اللہ، اے دور ونڈ، میں نوکر ہاں، سلامت رہو، وسدے رہو۔ بسم اللہ۔ یعنی کہ اجازت منگݨ ڳئی ہئی، جوڑی گھن تے ٹری ہے۔ جیڑھے ویلے پیکی حویلی دے ٻاہروں کھڑی ہے نا، جیڑھے سابقہ مصائب ذہن رکھی ٻیٹھے وے، حسین انتظار اچ کھڑا ہے۔ اندروں بھرا ہے، ٻاہروں بھیݨ ہے۔ اتھائیں بھیݨ نے اپݨے پتراں کوں سبق ݙتے، اچڑے، ہݨ دروازہ کھلسے، اڳوں تہاݙا وݙا ماما حسین کھڑا ہوسے۔ تساں نا مامے دے پیراں تے ہتھ چا رکھائے۔ تے ماما پچھسے جو پیراں تے ہتھ کیوں رکھائے وے؟ تساں آکھیا ہے ماما تیݙی منت کریندے ہیں، ساݙی اماں تیݙی مقروض ہے، اماں دا قرض معاف کر۔ تے ماما تساں توں پچھسے کیڑھا قرضہ؟ تساں آکھا ہے چا جیڑھا اماں دی انتظار اچ کھڑ ڳئیں، جیڑھا اماں دی انتظار اچ کھڑ ڳئیں، ساݙی اماں مقروض تھی ڳئی ہے، اماں ویندی پئی ہے وݙے سفر تے، پہلے اماں دا قرضہ معاف کر۔ ٻچڑے تہاݙا ماما میݙی انتظار اچ کھڑ ڳئے، کھڑی میں وی ہیم، پر او جلدی ول آیا ہا، تہاݙے پیو کوں نندر ہئی، میکوں لیٹ ہو ڳئی ہے۔ او اولی الامر ہے، میں اولی الامر نہیں، اوندا کھڑووݨ میݙے کھڑووݨ تے وزنی ہے، میں مقروض تھی ڳئی ہاں، قرضے دی معافی منگا ݙیوائے۔ دروازہ کھولے نے تے اڳوں ماما کھڑا ہا۔ ماء دے ݙتے درس مطابق عون و محمد مامے دے قدماں ݙے جھکے۔ ہتھ تے پیراں تے لاوݨا ہا نا، قوت امامت دے نال امام حسین علیہ السلام ݙوہیں بھݨیجے روکے۔ ہاں نال لا کے چوٹیاں چم تے آہدے، پیراں تے ہتھ کیوں پئے لیندے وے؟ ماما، قرضہ معاف کراوݨا ہے۔ کہیں دا؟ اماں دا۔ کیڑھا قرضہ؟ جیڑھا کھڑ ڳئیں۔ اماں مقروض ہے، اماں آہدی ہے، میکوں معاف کر۔ سید آہدے، ماء کوں آکھو، قرضے دیاں معافیاں غریب منگدے۔ تساں سمجھ ڳئے ہوسو۔ ایویں تاں نہیں کوک اٹھی نا، بسم اللہ۔ ماء کوں ونڄ آکھو، بسم اللہ، ماما پیا آہدے، ماما، میں نوکر ہاں سئیں، ماما پیا آہدے، قبلہ، میں نوکر ہاں۔ ماما پیا آہدے کہ قرضے دی معافی غریب منگدن۔ مائی تاں سݨدی کھڑی ہئی، قرضے دی معافی غریب منگدن۔ توں حیدر کرار دی دھی ہیں، جعفر طیار دی نونہہ ہیں، توں کوئی غریب ہیں؟ تیݙے 18 بھرا ہن، توں کیوں قرضے معاف کرویندی؟ ایہے جملے جو میݙی سئیݨ سݨین، پتریں دے ٻولݨ توں پہلے بھرا دے نیڑے آ کھڑی ہے۔ آواز آندی ہے، حسین بھرا بچا فرمائی، میں غریب کائنی۔ سید آہدے، غریب کائنی تاں ولا معافی نہ منگ۔ اچھا حسین بھرا، اگر بندہ موقع تے نہ ݙے سڳے، مقروض قرضہ نہ ݙے سڳے قارض کوں تاں ول؟ میݙے مولا فرمائے، غریب ہووے تاں معافی منگ گھنے، اگر تیں ورگا امیر ہووے تے موقع تے نہ پھڑدا ہووے، جیندا قرضہ ݙیوݨا ہووے نا، اونکوں اکھیدے چا، میکوں میعاد ودھا ݙے، میکوں قرضے دی میعاد ودھا ݙے۔ توں اگر سوچی کھڑی ہے نا اماں دی ڄائی کہ توں میݙے کھڑووݨ دی مقروض ہیں، معافی نہ منگ۔ کہیں مقام تے میں میعاد ودھینداں، توں کھڑ تے میݙا قرضہ رسا چھوڑیں۔ کیا بات ہے، مصائب دا طولانی سفر ہے۔ چلو، اے جملہ رہ ڳئے تاں بسم اللہ۔ توں میݙا قرضہ، بسم اللہ، جیڑھا مقروض تھی ڳئی ہے نا، توں میݙا اے قرضہ کہیں مقام تے لہا چھوڑیں۔ میں ادھار دی مدت میعاد ودھینداں۔ ایویں علی دی علی دی بھرا ݙو ݙٹھے، اچھا مدت ودھیندا ہیں؟ ہا۔ بی بی آہدی ہے، کوئی معافی نہیں، تیݙا قرضہ لہیساں، کوئی معافی نہیں، تیݙا قرضہ لہا چھوڑیساں۔ آواز آندی ہے، کیڑھے رنگ اچ؟ میݙی مرشد زادی جیویں ݙسیے نا، او ݙساں چا۔ آواز آندی ہے، اے ایسے رنگ اچ میں تیݙا قرضہ لہیساں، رہتی دنیا تائیں مومن تیݙے عزا خانے اچ ٻہہ تے روسن، کلہے نہ آسن، دھیاں تے بھیݨاں رلا تے آسن۔ اڄ بھیݨ وعدہ پئی کریندی ہے، توں گھر اچ کھڑا ہیں، میں شرابی دے دربار اچ ویساں۔ تیݙے ݙوہیں ہتھ آزاد ہن، میݙے ہتھ رفع یدین اچ ہوسن۔ تیݙی ماء دا گھر ہا، میݙے بھراویں دے قاتل دی جاگیر ہوسے۔ توں عمامہ پئی کھڑا ہاویں، میں چادر لٹائی کھڑی ہوساں۔ تیݙے سڄوں کھٻوں ٻچڑے کھڑے ہن، میݙے نال نو بیوہ بھرڄائیاں۔ تیݙے کپڑے سفید ہن، میݙے رنگین ہوسن۔ واہ واہ، سلامت رہو۔ بسم اللہ قبلہ۔ میں نوکر ہاں۔ سلامت رہو۔ تیݙا میں قرضہ، بسم اللہ، میعاد ودھیندا ہے، تیݙا قرضہ شام، میں نوکر ہاں۔ میعاد ودھیندا ہے نا، تیݙا قرضہ شام لہیساں۔ آواز آندی ہے، اماں دی ڄائی، میݙے کھڑووݨ دا فکر نہ کر۔ میݙے جھٹ نبھ ڳئی ہے۔ میں کھڑ ڳیاں تیݙی خاطر، کوئی نہیں، کوئی نہیں، کوئی مسئلہ نہیں۔ بھیݨ تے بھرا جو ہیں، کھڑ ڳیاں۔ نہیں، اے نہ سوچ، میکوں اے ݙس، اجازت گھنݨ ڳئی ہاویں، اجازت مل ڳئی ہے؟ اجازت گھنݨ ڳئی ہاویں عبداللہ ابن جعفر توں، تیکوں تیݙے وارث اجازت ݙے ݙتی ہے؟ آواز آندی ہے، کوئی ایݙا وݙا کریم ہے جعفر طیار دا پتر، اجازت منگی ہے، میں چولے منگے ہن، میکوں جوڑی ݙے ݙتی ہے۔ تے اے ہی کہیں نے آکھیا جو جیندے گھن آویں، اے ہی آکھیس جتھ مرضی آوی خرچ کر چھوڑیں۔ آواز آندی، اجازت مل ڳئی ہے؟ ہاں، مل ڳئی ہے۔ جتھ حسین کھڑ کے بھیݨ دا انتظار کیتے نا، اتھائیں کھڑ تے آہدے، اکبر، جی بابا، ونڄ میݙی جائے نماز چا آ۔ جتھ کھڑ تے انتظار کیتی اس، بھیݨ بھائیوال مل ڳئی اس، اتھائیں ݙو رکعت نماز شکرانہ پڑھیس۔ ماء دے دروازے تے کھڑ تے نا بتول دے پتر نماز پڑھیے، ݙو رکعت شکرانہ، میݙا اللہ میݙے کوں بھائیوال مل ڳئے۔ دین میں بچیساں، میکوں میݙی بھیݨ بچیسے۔ دین میں بچیساں، میکوں میݙی بھیݨ بچیسے۔ جیڑھے وقت نماز ݙو رکعت میݙے مولا شکرانہ مکمل کیتی ہے نا، مولا ایویں مصلے توں تلا لتھن، ولا مصلے چاتے نے۔ میݙے امام نے کئی ودے کیتن، پہلا ودا میݙے مولا نے اوں مصلے نال کیتے، جیندے اتے میݙے مولا اے نماز پڑھی ہے۔ سید لجپال ایویں مصلے کوں چا کھڑے۔ میݙے آقا فرمائے، عبادت دی جاہ ہے، میں ہک نماز پڑھ کے ویندا ہم، توں میݙی انتظار اچ ہوندا ہاویں۔ مصلیٰ میں ولا ٻئی آن پڑھدا ہم، وت مغربین پڑھ تے میں سماں ہا، توں میݙی ول انتظار کریندا ہاویں۔ اڄ میں تیں توں ودا کریندا پیاں، اڄ میں جیڑھی نماز پڑھی ہے، سویر آلی نماز ویلے میݙی انتظار نہ کریں۔ سویر آلی نماز میݙی بیمار دھی تیݙے اتے پڑھسے۔ سویر آلی نماز میں تیݙے اتے میں نہیں پڑھنی، میݙی دھی پڑھسے۔ اے ودے کرݨ دے بعد میݙے مولا نے حکم فرمائے، غازی! جی مولا۔ توں محمل تیار کر، میں نانے دا آخری سلام کیتی آواں۔ میں تے پڑھ چھوڑے، تساں تے سݨ چھوڑے۔ آخری سلام، آخری، جیں ویلے بھیݨ سݨیا ہوسے، آخری، آخری سلام کیتی آواں۔ جوں ہی میݙے مولا نے جملے ݙو فرمائے، توں محمل تیار کر، میں نانے ݙو ویندا۔ جیویں جو ٻیٹھی ہئی نا مقنن اسلام دی نواسی، نیر اعظم دی دختر، اٹھیے مسند چھوڑ تے، بی بی فضہ دا مونڈھا ہلا تے آہدی ہے، اماں، پہلی دفعہ سݨدی پئی آں، تیکوں پتہ ہے محمل کیہو جہے ہوندے؟ میݙا بھرا کھڑا آہدے، محمل تیار کر، محمل کیہو جہے ہوندے؟ توں رو پئیں، حسین نہ رنا ہوسی؟ حسین دی پیشانی دروازے چ لڳی ہے۔ غازی سہارا ݙے تے آہدے، کݙاہاں نہ روویں، روندا کیوں ہیں؟ آواز آندی ہے، روندا ایں وجہ توں کھڑاں، جئیں اڄ تئیں محملاں دی شکل ہی نہیں ݙٹھی۔ اللہ ڄاݨے، 11 محرم دی ڈھلدی دیگر کوں محمل نہ ہوسن، خالی اٹھ ہوسن۔ اڄ آزاد ہتھ ہن، اوں ویلے ہتھ رفع یدین اچ ہوسن۔ غازی محملاں دی تیاری کیتی ہے، حسین نانے دی قبر تے ٹریے۔ سرائیکی زبان ہکا ہے، اگر لہجے دا فرق ہووے تاں تھوڑا جیہا سمجھاہے۔ ݙکھ ویڑھ ونڄن نا، ݙکھ ویڑھ ونڄن تاں سکے یاد آندن۔ جݙاں حسین کوں چار چفیر ݙکھیں ویڑھے، نانے دی قبر یاد آئی ہس، بھرا دی قبر یاد آئی ہس، ماء دی قبر یاد آئی ہس، تے رو رو تے کھڑا آہدے، توں محمل تیار کر، میں نانے کوں ݙسی تاں آواں جو میں ٹریا ویندا ہاں۔ میں بسم اللہ، نانے کوں ݙسی تاں آواں۔ میݙا مولا پہلے ڳلی دا چکر لاتے۔ ڳلی او جیندے وچ اکثر نانا مونڈھے تے چا تے ٹردا ہس۔ کہیں ویلے ایں دیوار ݙو ݙیہدے، کہیں ویلے ایں دیوار ݙو۔ ودے ودا کریندے مدینے دے دیواریں نال۔ آہدا ودے، میں اوہو حسین ہاں۔ مدینے دے در و دیوار آہدن، ساکوں تنہا نہ کر۔ سید آہدے، روح میݙا ہی ہا، اکبر دی برات اتھاؤں لنگھاواں۔ لیکن واہ واہ، لیکن میکوں نانے دی امت راہوݨ نہیں ݙیندی۔ مدینے دیاں ڳلیاں دا ودا کر تے نانے دی قبر تے آئے۔ نانا، او نبیاں دا سلطان نانا، نانا میں تیݙی چھیکڑی زیارت کرݨ آیاں۔ نانا تیکوں ݙسݨ آیاں، امت وسدی پئی ہئی، مجاور ٹردا پئی۔ نانا تیکوں ݙسݨ آیاں، ہر کہیں دیاں بھیݨاں دھیاں ستیاں ہویاں ہن، میݙیاں بھیݨیں ٹردیاں پئن۔ نانا تیکوں ݙسݨ آیاں، تیݙے دین دی خاطر او بھیݨ جنگلاں ݙو گھدی وینداں، جینکوں مصلے تے ٻانہیاں گھن آندیاں ہن۔ نانا میکوں زیارت کرا۔ قبر مبارک شق تھئی ہے۔ قبر اطہر تئیں پیغمبر اسلام ٻہہ رہن۔ حسین ݙیکھے تاں قیامت دا منظر ہے۔ پڳ دے پیچ کھل تے ڳل اچ آئے ہوئے، زلفاں گرد آلود ہن، ہک ہک اکھ تے کئی کئی نیر ہن۔ عبا دے نال نانے دے اکھاں پونجھ تے میݙے مولا فرمائے، نانا، بھیݨیں تاں میݙیاں پیاں ٹردیاں، توں کیوں روندا ہیں؟ بھیݨ تے میݙی پئی ٹردی ہے، نانا تساں کیوں روندے وے؟ آواز آندی ہے، حسین ٻچڑا، جے میݙے رووݨ دا سبب پچھائی نا، میں ݙو منہ کیتی کھڑا ہے نا، پچھاں کنڈ کر۔ پچھاں، میݙے مولا پچھاں ݙٹھے۔ حسین ݙٹھا ہی؟ ہا نانا۔ کوئی شے نظر آئی ہئی؟ نانا، کوئی نبی کوئی نہیں، کوئی ولی کوئی نہیں، کوئی وصی کوئی نہیں، میݙی امڑی وی کوئی نہیں۔ تساں کیوں فرمائے؟ میݙے مولا فرمائے، کوئی شے ہے سہی؟ آواز آندی ہے، نانا، ٻیا کوئی نہیں، ہک ݙیوا ٻلدا پئے، ہک چراغ روشن ہے۔ آواز آئی ہے، ہیں چراغ دی وجہ توں روندا۔ نانا، چراغ تاں ٻلدا پئے، روندا کیوں ہے؟ آواز آندی ہے، توں نہ کھڑا ہدا، توں ہی ویندا پئیں، پتر ہی گھدی ویندا ہیں، بھرا ہی گھدی ویندا ہیں، بھتریجے گھدی ویندا ہیں، بھݨیجے گھدی ویندا ہیں، تے چراغ ہر مزار تے ٻلیندن مجاور۔ توں میݙا مجاور ہیں، تئیں اڄ چراغ ٻالیا ہا تے کل ٻجھ ویسے۔ اڳلی رات کوئی زوار میݙی قبر تے آیا تے اتھ اس ہووݨا ہے اندھارا۔ لوگ آکھسن، محمد اتنا غریب ہو ڳئے، ایندی قبر تے ݙیوے ٻالݨ لا کوئی نہیں۔ میں کہیں کوں کہیں کوں آکھساں جو میݙا مجاور ٹر ڳئے۔ نانے دی قبر نال ٻہہ تے ایویں کمبدے ہتھ جوڑ تے آہدے، نانا تیݙا ݙیوا ٻلدا رہسے، کون ٻلیسے؟ میݙے مولا فرمائے، میں ویندا پیاں، میں اپݨی جھا تے اپݨی نکی دھی مجاور بݨائی وینداں۔ نانا جݙاں میݙی دھی ٹردی اے، ایویں ٹردی اے جیویں میݙی اماں زہرا ٹردی ہئی۔ نانا میں اپݨی دھی کوں سمجھائی وینداں، نماز مغربین پچھیں پڑھیں، میݙے نانے دا ݙیوا پہلے ٻالیں۔ نانا میں ہی تیݙی منت کریندا پیاں، جݙاں میݙی صغریٰ ݙیوا ٻالݨ آوے نا، ہر روز اونکوں تسلیاں ݙیویں، میݙی دھی بیمار رہندی ہے۔ سلامت، سلامت، مولا سلامت رکھے۔ میݙی دھی، بسم اللہ سائیں، میݙی دھی، میں نوکر ہاں، میݙی دھی بیمار رہندی ہے۔ آواز آندی ہے، نانا تیݙا ݙیوا ٻلدا رہسے، تیݙا ݙیوا ٻلدا رہسے۔ آواز آندی ہے، حسین ٻچڑا، ایں اوکھے ٹائم میݙا ݙیوا تیکوں یاد ہے؟ ہاں نانا، تیݙا دین ہی یاد ہے، تیݙا ݙیوا ہی یاد ہے، تیݙی شریعت ہی یاد ہے۔ میں ہر شے دا محافظ ہاں۔ آواز آندی ہے، تیں میݙے ݙیوے ٻلݨ دا انتظام کیتے؟ آواز آندی ہے، نانا میں ذمہ وار ہاں، تیݙا ݙیوا ٻلدا رہسے۔ آواز آندی ہے، حسین میں امیر ہاں یا غریب؟ نانے پچھے نواسے توں، میں امیر ہاں یا غریب؟ حسین کریم فرمائے، نانا، ہر نبی بادشاہ ہے، توں نبیاں دا نبی ہیں، توں بادشاہاں دا ہی بادشاہ ہیں، توں بادشاہاں دا ہی بادشاہ ہیں۔ آواز آندی ہے، ٻچڑا، دنیا دا اصول ہے، اگر کوئی کہیں بادشاہ دا کم کرے، بادشاہ اونکوں انعام ݙیندن۔ تئیں میݙا کم کیتے ݙیوے ٻلݨ دا، ہݨ میں چاہنداں توں میں توں انعام منگ۔ حسین، ݙیوے ٻلاوی دا کوئی انعام منگدا ہے؟ آواز آندی ہے، نانا، اونویں تاں لڳا ونڄاں ہا، جے حکم ݙتا ہی تاں میں انعام منگدا، میں انعام منگدا۔ ٻچڑا، ݙیوے ٻلاوی دا کیا انعام ہووے؟ آواز آندی ہے، نانا، زر و دینار نم منگدا، کوئی رقبے تے خطے نم منگدا۔ اگر انعام ݙیندا ہے نا، انعام اچ میں تیکوں دعوت ݙینداں، توں میݙی دعوت قبول چا کر۔ مصائب دا ݙوجھا زینہ، مصائب دا ݙوجھا زینہ کہ میکوں ٻئی کوئی شے نہیں چاہیدی۔ نانا، اگر فرمایا تاں خود ہی وے نا، ہݨ میں انعام منگداں، انعام میݙا اے ہے، نانا، میں تیکوں دعوت ݙینداں، توں میݙی دعوت قبول کر۔ ٹھیک ہے حسین، تیݙی دعوت میکوں قبول ہے، آکھیں تاں میں تیݙے نال لڳا ڄلاں۔ آواز آندی، نانا، اتنے احسان نہیں۔ آواز آندی، آکھیں تاں محمل ٹرن، میں تیݙی بھیݨ دے محمل نال ٹردا ڄلاں۔ آواز آندی، نانا نہیں، نہ ایں ویلے واسطے سݙینداں، نہ میں تاک بند کرݨ ویلے سݙینداں۔ نانا، میں ٹردا پیاں، ایں ویلے دی دعوت نہیں۔ میں 3 شعبان کوں مکے پہنچساں۔ نانا، اوں ویلے دی دعوت نہیں، آویں تے بھاویں نہ آویں۔ نانا، میں ٻدھے ہوئے احرام تروڑ تے جنگلاں ݙے ٹرساں۔ نانا، آویں تے بھاویں نہ آویں، تیݙی مرضی، اوں ویلے دی دعوت نہ ݙیندا۔ نانا، جیڑھے ویلے میں ٹرساں نا، ولا عید آویسے۔ ہر بھرا دیاں بھیݨیں گھر عید کریسن، میݙیاں بھیݨیں جنگلیں عید ٻیٹھیاں کریندیاں ہوسن۔ نانا، آویں نہ آویں تیݙی مرضی۔ نانا، تیکوں ٻئی غربت ݙساں، ہر بھیݨ نال بھرا ٻیٹھا ہوسے، میݙیاں بھݨیجیاں مسلم دیاں دھیاں روندیاں کھڑیاں ہوسن۔ انہاں نال انہاں دے بھرا کائنا ہوسن، میݙے خیمے ول ول آسن۔ ہیں ماما، کوئی بندہ کوفے بھیڄیں ہا، بھرا سݙا ݙیویں ہا۔ میݙیاں، واہ واہ، میݙی بھیݨ ہی روندی ٻیٹھی ہوسے، میݙیاں بھݨیجیاں ہی روندیاں ٻیٹھیاں ہوسن۔ نانا، آویں نہ آویں تیݙی مرضی۔ میں 2 محرم کوں پہنچ ونڄݨے اپݨی منزل تے، 60,000 دینار اچ میں رقبہ مل گھنساں۔ نانا، کربلا دی خریداری ویلے آویں بھاویں نہ آویں تیݙی مرضی۔ ایں ویلے دی دعوت نم ݙیندا۔ نانا، تیݙی ذری دی قسم ہے، ݙو کوں لیندا ودا ہوسے، ستویں کوں پٹیندا ودا ہوسے۔ واہ واہ، ݙو کوں لیندا ودا ہوسے، ستویں کوں پٹیندا ودا ہوسے۔ تیݙی مرضی، ݙو کوں آویں نہ آویں تیݙی مرضی، ست کوں آویں نہ آویں تیݙی مرضی۔ نانا، میݙا ستویں کوں پاݨی بند تھیسے، میکوں ستویں کوں نہیں ملݨا، میکوں اٹھویں دی رات ہی نہیں ملݨا، میکوں اٹھویں دے ݙینہہ ہی نہیں ملݨا، میکوں ناویں دی رات ہی پاݨی نہیں ملݨا، میکوں ناویں دا ݙینہہ ہی پاݨی نہ ملسے۔ نانا، 10ویں دی رات قیامت دی ہوسے، میں جیڑھے خیمے ویساں، نکے نکے 84 ٻال خالی برتن چا تے، کوئی آکھسے چاچا پاݨی ݙے، کوئی آکھسے ماما پاݨی ݙے۔ ٻال پاݨی منگسن، میں نہ ݙے سڳساں۔ نانا آویں، واہ واہ۔ بسم اللہ، نانا آویں نہ، میں نوکر ہاں، آویں نہ آویں نانا تیݙی مرضی۔ ایں ویلے دی دعوت نم ݙیندا۔ نانا، اگر ناویں دی رات، ݙاہویں دی رات اپݨی مرضی نال ملݨ آویں، تاں میں کجھ حصہ اپݨی بھیݨ نال گزریساں، کجھ عبادت اچ، کجھ اپݨے سنگتیں نال گزریساں۔ نانا تیݙی مرضی ہے، آویں بھاویں نہ آویں تیݙی مرضی، میں جاڳدے گزار ݙیساں۔ نانا ݙاہویں دا ݙینہہ چڑھسے، میݙے بخت دا ݙینہہ لہہ ویسے، میݙے باغ توں لٹ پئے ویسے۔ نانا میݙا غازی ٹرسے، اوندے بازو چیساں، آویں نہ آویں تیݙی مرضی۔ علی اصغر کوں ترائے پھلا تیر لڳسے، آویں نہ آویں تیݙی مرضی۔ ڳٹھڑی اچ بھتریجا چا آساں، آویں نہ آویں تیݙی مرضی۔ ترائے پھلا تیر اصغر دے ڳل اچ لڳدا ݙیکھساں، آویں نہ آویں تیݙی مرضی۔ لیکن نانا، اڄ تیݙی دھی دا پتر تیݙی منت کریندے، اوں ویلے ضرور آویں جݙاں بھڄدے گھوڑے تے اکبر دے سینے اچ سانگ لڳے تے میݙا ٻچڑا جھرݨے تے آکھے، بابا میں ڈھاندا پیا، میݙی دید مکی ہوئی ہوسی، میݙی کمر جھکی ہوئی ہوسی، میکوں اکبر دا جنازہ نہ لبھسے، میں پتر دا جنازہ چیساں، شامی میکوں دھکے ݙیسے۔ واہ واہ۔ سلامت رہو۔ تھوڑا جیہا بھائی جان مائیک دا آواز ودھا ݙیو۔ آواز، بسم اللہ۔ نانا، اوں ویلے ضرور آویں۔ نانا، اوں ویلے ضرور آویں۔ اچھا، میں نوکر ہاں۔ جیڑھے ویلے اکبر زین توں زمین تے آوے، نانا، اوں ویلے ضرور آویں۔ نالے نانا، ہک ہتھ جوڑ تے میݙا سوال ہے، ہک کلا نہ آویں۔ ابراہیم وی گھدی آویں، اسماعیل وی گھدی آویں، ابراہیم وی گھدی آویں، اسماعیل وی گھدی آویں۔ آواز آندی ہے، توں ابراہیم تے اسماعیل آہدا ہیں؟ میں 1,24,000 نبی گھن آساں، میں 1,24,000 نبی گھن آساں۔ نانے والے پاسے ݙیکھ کے آہدے، نانا، اگر اتنا وݙا احسان کریندا ہیں، 1,24,000 نبی گھن آسیں، تاں ہیں نانا، میں کوئی ٻیا سوال کراں تاں میݙی گزارش منیسو؟ ٻچڑا کیڑھی؟ آواز آندی ہے، جت 1,24,000 نبی گھن آسیں، اگر مناسب سمجھیں نانا، تاں میݙی ݙاݙی ہاجرہ وی گھدی آویں۔ میں بھائی جان تہاݙی خاطر کھڑا پڑھدا، بسم اللہ۔ آواز آندی ہے، مناسب سمجھیں، میݙی ݙاݙی ہاجرہ وی گھدی آویں۔ ٻچڑا ݙاݙی ہاجرہ نال ایݙا پیار؟ آواز آندی ہے، نانا پیار ہی ہے، لیکن میں نکا جیہا ہوندا ہم، توں میکوں ہاں نال چا لیندا ہاویں۔ نانا میکوں مینا دی داستان سݨیندا ہاویں۔ پیو پتر کوں گھن ڳیا ہا، اکھاں تے پٹی چا ٻدھی ہس، پتر دے ہتھ تے پیر ٻدھ چھوڑے ہنس، چھری چلا ݙتی ہس۔ نانا تساں آپ آکھیا ہا، اللہ دنبہ بھیڄ ݙتا ہا، پتر بچ ڳیا ہس۔ جیندا پتر جݙاں گھر ول آیا ہا تے ماء پتر کوں جیندا ݙٹھا ہا، ہاں نال لیندی لیندی بے ہوش تھی ڳئی ہئی۔ نانا تساں آپ ݙسیا ہا، 40 ݙینہہ اسماعیل، اسماعیل، اسماعیل کریندی مر ڳئی ہئی تے جیندی نہ رہ سڳی ہئی۔ صرف سمجھا ہے جو چھری چلدی رہ ڳئی ہے، پتر وی ول آیا ہے۔ اگر ݙاݙی ہاجرہ کوں توں گھن آیوں نا، میں اوں خیمے اچ گھن ویساں جتھ اکبر دا جنازہ پیا ہوسے۔ تے اکبر دی ماء نال ٻہہ تے آکھسے، اکبر آ، میں منت منی ودی ہم، توں سیرھے پیسیں، تیݙے مہندی والاں کوں لیساں، تیں تاں موت دی مہندی لائی ہے ٻچڑا۔ ماء منت لہیندی ہے، سینے توں ہتھ چا۔ بسم اللہ۔ سلامت رہو، وسدے رہو۔ نانے دا وعدہ کیتے، نانے دا وعدہ، نانے دے بعد ٹردی جا تے بتول دے پتر آکھے، بھرا بھرا دی کمر دا زور ہوندے، بھرا بھرا دی کمر دا زور ہوندے۔ مناسب نہیں نانے کوں ملاں، حسن کوں نہ ملاں؟ نہیں، حسن دا وعدہ کریندا۔ حسن دی قبر تے آ کھڑے۔ لفظ میݙے مولا فرمائے، حسن، توں میݙا وݙا بھرا ہی ہیویں، توں میݙا امام ہی ہیویں، توں میݙا وݙا بھرا ہی ہیویں، توں میݙا امام ہی ہیویں۔ تیݙی قبر تے کھڑ تے وعدہ پیا کرینداں، کوشش کریساں تیݙا قاسم بچ ونڄے، لیکن ظلم دیاں طوفانی لہراں اگر میݙے ہتھاں وچوں یتیم کھس ونڄن نا، یار میں تے ناراض نہ تھیویں، میں تیݙا غریب بھرا۔ پورے پنڈال نہیں سمجھا۔ میݙے مولا نے فرمائے، میں تیݙا غریب بھرا ہاں۔ ہک مرتبہ نہیں، ترائے مرتبہ حسین آکھے، میں تیݙا غریب بھرا ہاں۔ ول سݨو، بتول دا پتر ہی نہ ہووے، علی دا لخت جگر ہی نہ ہووے۔ لیکن ایں سݨو، حسن وݙا ہے، حسین چھوٹا ہے۔ چھوٹا وݙے کوں پیا آہدے، میں تیݙا غریب بھرا ہاں۔ اے پورا پنڈال حد نظر تائیں جو مجمع ٻیٹھے، ہر بندہ اے سمجھسے؟ نہیں۔ جیڑھا وݙا بھرا ہے نا، وݙا، او سمجھسے کہ حسن وݙا ہے، حسین چھوٹا ہے۔ اڄ رات جیڑھی آندی پئی ہے، توں ادھی رات ویلے 2 وڄے ستا پیا ہوویں، تیݙی کنڈی کھڑکے، وݙا بھرا، تے دروازہ کھولیں، تیݙا نکا بھرا روندا کھڑا ہووے ڳلی اچ، توں آکھیں، لالا کیوں روندا ہیں؟ او آکھے، میں غریب ہاں۔ اڄ میکوں ایں سوال دا جواب ݙیو، اڄ میکوں سوال دا جواب ݙیو، کیا تہاݙا جگر زخمی نہ ہوویسی جݙاں بھرا بھرا کوں آکھے، میں غریب ہاں؟ ول ہݨ سݨ، وݙے بھرا کوں چھوٹے بھرا ترے مرتبہ آکھے، حسن، میں غریب ہاں۔ اچھا، چھوٹا بھرا وݙے کوں آکھے، میں غریب ہاں نا، وݙا بھرا ہاں نال لیندے، متھا ہی چمدے، آہدے، غریب کیوں ہیں؟ میں جو تیݙے نال ہاں، ݙس کیا چاہیدا ہے؟ ادھی رات ویلے بھرا ٹر ونڄے، بھرا بھرا کوں خالی نہیں ولیندا۔ اگر بھرا وݙا غریب ہووے، غریب کجھ نہ ݙے سڳدا ہووے، تے چھوٹا بھرا آکھے، میں غریب ہاں، اگر ݙے نہ سڳے، ولا تسلی ݙیندے۔ تیݙے اتے اڄ اے اوکھا ٹائم ہے نا، ایویں اماں تے آیا ہا، ایویں ابے تے آیا ہا، ایویں نانے تے آیا ہا، یعنی ݙے سڳے تاں ݙیندے، کجھ نہ ݙے سڳے تاں وݙا بھرا چھوٹے کوں تسلی ݙیندے۔ جݙاں ترائے مرتبہ حسین آکھے نا، میں غریب ہاں، حسن بھرا کوں تسلی ݙتی ہے۔ آواز آندی ہے، حسین، جیڑھے مشن تے ویندا پئیں، اگر تیکوں غربت ویڑھ ونڄے نا، تسلی پیا ݙیندے، توں میݙی غریبی یاد چا کریں، تیکوں اپݨی غربت بھل ویسے۔ حسن آہدے، توں میݙی غریبی یاد چا کریں، تیکوں اپݨی ساری غربت بھل ویسے۔ آواز آندی ہے حسین دی، ہیں حسن بھرا، تیݙی کیڑھی غربت؟ آواز آندی ہے، حسین، علم امامت نال جنت البقیع اچ دفنیے ہوئے ہر بھرا کوں ݙیکھ، ہر کہیں دا کفن سفید ہے، میݙا رنگین ہے۔ ہر کہیں دا سفید ہے، میݙا رنگین ہے۔ کچھی دی دھرتی، آکھاں جملہ، حسین مٹی تے ڈھہہ تے آہدے، توݨے رنگین ہے، پئی تاں پیا ہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ ہݨ بسم اللہ، میں نوکر ہاں بھائی جان، پوری محنت نال مجلس سݨاوݨ چاہندا۔ آواز آندی ہے، توݨے غریب ہیویں، آہدا ہے نا کفن رنگین ہے، توݨے رنگین ہے، کفن پئی تاں پیا ہیں۔ ایں وجہ کوں آہدا کھڑاں میں غریب ہاں۔ غریب او ہوندے جینکوں کفن کوئی نہ ݙیوے۔ تیݙا رنگین ہے نا کفن، ہے تے سہی۔ وت حسن سوچے، ایندی غربت دا زینہ بلند ہے۔ وت ݙوجھی تسلی ݙتی ہے، حسین، اگر اس توں زیادہ غربت ودھ ونڄی تاں میݙی او غربت یاد کریں، میں دنیا دا واحد غریب ہاں۔ میݙا جنازہ قبرستان اچ ڳیا ہئی، ولا واپس ول آیا ہئی۔ حسین رو تے آہدے، اے تاں من ڳئے، کوئی چا ونڄݨ آلا وی ہئی، کوئی چا ولݨ آلا وی ہئی۔ غریب او نہیں ہوندا جیندی جنازے چاوݨ آلے کوئی ہوون۔ غریب او ہوندے بھڄدے گھوڑے توں جو لہہ پووے، ترائے ݙینہہ تے ترائے راتیں نہ کوئی چاوݨ آلا ہووے، نہ کوئی دفناوݨ آلا ہووے، نہ کوئی کفن۔ حوصلہ بھائی۔ سلامت رہو، سلامت رہو، وسدے رہو۔ آواز آندی ہے، غریب او نہیں ہوندا، غریب او نہیں ہوندا۔ اچھا، جیویں جیویں حسین اپݨی غربت ݙسیندا ڳئے، حسن کریم اپݨی غربت دے حوالے دے نال اینکوں تسلی ݙیندا ڳئے۔ جیڑھے آخری ݙو تسلیاں ہن، اللہ ڄاݨے زمین پھٹ کیوں نہ ڳئی۔ آواز آندی ہے، حسین، سمجھ ڳیاں، اگر ایݙی وݙی غربت چار چفیر ویڑھ ونڄی نا، میݙی او غربت یاد کریں، تیکوں مدینے توں گھن تے کربلا تئیں سارے ݙکھ بھل ویسن۔ آواز آندی ہے، کیڑھی؟ جݙاں تساں میݙا لاشہ واپس چا آئے ہاوے، میݙے بھیݨیں میݙے جنازے وچوں 70 تیر چھکے ہن۔ کوئی ایݙا ہی غریب ہوندے جیندی بھیݨ جنازے وچوں تیر چھکے؟ میݙے مولا فرمائے، غریب او نہیں ہوندا جیندی بھیݨ دے ہتھ آزاد ہوون، تیر 70 ہووے۔ غریب او ہوندے تیر 4000 ہووے، بھیݨ اسیر ہووے، ہتھ ٻدھے ہوئے ہوون، جنازے توں گزردی پئی ہووے تے آہدی ویندی ہووے، مدینہ ہووے ہا۔ بسم اللہ کراں بھائی جان، بسم اللہ کراں بھائی جان۔ بہت سوہݨا سپیکر چلدا پئے، بہت سوہݨا چلدا پئے۔ میں غریب بھراویں دا آخری ودعا پڑھدا پیاں، آخری جملہ پڑھدا پیاں۔ اگر ممکن ہو سڳے، اگر ممکن ہو سڳے، اگر کنٹرول کر کے آواز ودھا سڳدے وے تاں آواز ودھاؤ چا۔ ہݨ میݙی آواز اتھ نہیں پئی پہنچ سڳدی جتھ عزاداریں دا رووݨ پہنچ ڳئے۔ آواز آندی ہے، حسین، غربت اس توں ودھ ونڄی نا۔ حسن آہدے، میݙی او غریبی یاد کریں جݙاں نانے دی قبر کمب ڳئی ہئی، جݙاں اماں دی قبر کمب ڳئی ہئی، جݙاں جبریل نے تاج لہایا ہا۔ آواز آندی ہے، حسن، او کیڑھا ویلا ہا؟ آواز آندی ہے، توں میݙی دھی 4 سالاں دی دور گھن ڳیا ہاویں جو میݙی میݙے لاش اچ تیر نہ ݙیکھے۔ تے میݙیں بھیݨیں جݙاں تیر چھکے ہن نا، بھیݨیں تیر چھکے ہن تے میݙی دھی ݙٹھا ہا، تیݙا ہتھ چھڑا تے میݙی لاش تے جݙاں ڈٹھی ہئی، اماں دی قبر وی کنب ڳئی ہئی، نانے دا روضہ وی۔ حسین مٹی تے جھݨ تے آہدے، آپݨیاں سݨے نی، ہک میکوں ݙس چا، جݙاں تیݙی دھی جھݨی ہئی، چایا کئیں ہا؟ کوئی ہے بھائی جان، کوئی ہے جیڑھا غریب دی قصہ سݨے؟ آواز آندی ہے، چایا تئیں ہا، ول جھݨی ہئی، چایا غازی ہا، ول جھݨی ہئی سجاد۔ آواز آندی ہے، غریب او نہیں ہوندا جیندی دھی ڈھاوے تے چاچا اٹھاوے۔ غریب ݙیکھݨا ہووی، 10 محرم دی ڈھلدی دیگر، واہندے دریا دی مݨ تے 13 ضربیں نال مریسے، اوندی ہک دھی ہوسے، جیڑھی پیو دی لاش تے ڈھاسے، نہ چاچا چیسے، نہ بھرا چیسے، نہ غازی چیسے، پیو دا قاتل۔ بھائی جان، کیہو جہی عزاداری ہے کہ میکوں معلوم تھیندے ہر بندہ ماتم کھڑا کریندے۔ اگر میکوں دوبارہ حکم ݙتے وے تاں ہک مرتبہ میں علی دی دھی کوں آہداں، میݙی مرشد زادی، میݙی مکاݨ اوہا ہئی جیڑھی مک ڳئی ہے۔ ہݨ تیݙے نوکر چاہندے پئن، ہݨ میݙے حصے دا مصائب نوھی، ہݨ انہاں دے حصے دا مصائب ہیوی۔ علی دی دھی، لیکن تیݙے بھرا دا نوکر تیں توں اتنی پنداں، جیکوں ہݨ تئیں ہنجھ نی آئی نا، ہک ہنجھ حسین دا صدقہ اونکوں ݙے چا۔ نانے کوں ملئے، بھرا کوں ملئے، ولا ڳئے ماء دی قبر تے، ولا ڳئے ماء دی قبر تے۔ قبلہ میں اپݨے اکھاں نال پڑھے، سردار صاحب مرشد میں اپݨے اکھاں نال پڑھے، میں تاریخ اچ پڑھے، نانے ݙو ڳئے، ایویں ڳئے جیویں سردار ٹردن، بھرا ݙو ڳئے، ایویں ڳئے جیویں سردار ٹردن۔ میں مر ونڄاں تے پڑھاں کیویں؟ تاریخ آہدی ہے جݙاں ماء دی قبر ݙے ڳئے، سرداریں وانگوں نہیں ٹریا، حسین ایویں دوڑے جیویں نکا ٻال ماء دی جھولی اچ۔ یا اماہ انا عطشان، یا اماہ انا غریب، یا اماہ انا عریان۔ میں بے کفن پتر ہئیں، میں مسافر پتر ہئیں، اماں میں تسا مریوݨ پیا وینداں۔